بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل الرجاء. بۇ ئۈمىد قىلىشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىز ئۈمىد قىلىشنىڭكى، يەنى مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى ئاللا تائالانىڭكى رەھمىتىنى ئۈمىد قىلىپ تۇرۇشنىڭكى توغرىسىدا دېگەن بابتا ئوقۇدۇق. يەنى بىر مۇئمىن، بۇ مۇسۇلمان بولغان ئادەم جەزمەن ئاللا تائالانىڭكى رەھمىتىنى، مەغپىرىتىنى ۋە جەننىتىنى ئۈمىد قىلىپ تۇرۇش كېرەك. ھەر قانداق بىر خاتا، يەنى مۇشرىكلا بولمىسا، ھەر قانداق بىر خاتا، گۇناھ، مەسىيەت ئۆتكۈزۈپ قالسىمۇ، ئاشۇنداق ئۈمىد قىلىپ، ئاخىرى مەن جەننەتكە كىرىمەن دەپ ئۈمىد قىلىپ تۇرۇش كېرەك دېگەن بىر باب نېمە قىلغانتى، ئەمدى ئۆتكەنتى. ھازىر ئەمدى شۇ ئۈمىد قىلغان بولسا، بۇنىڭكى مۇكاپاتى ۋە پايدىسى قانداق بولىدۇ؟ پەزىلەت دېگەن شۇ. شۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى ئاشۇنداق ئاللاغا ئۈمىد قىلىپ، يەنى ئاللا قانچە خاتا، مۇشۇنداق گۇناھ ئۆتكۈزۈۋاتساقمۇ، قورقماي، مەن ئاللا كەچۈرىدىكەن دەپ، بۇ ئادەم ئاشۇ ئاللانىڭكى كەچۈرىدىغان، مەغپىرەت قىلىدىغان، ئەپۇ قىلىدىغان، مانا گۇناھنى ياپىدىغان، ياخشى ئىش شۇ مۇيەسسەر قىلىدىغان ۋە ئۇنىڭدىن باشقا جەننەتكە ئەكىرىدىغان دېگەن مۇشۇنداق نېمە بار ئەمدى ئىشلىرى بار. مانا مۇشۇنى ئۈمىد قىلساق، بۇنىڭغا قارىتا ئاللا تائالا بىزگە قانداق ساۋاب، يەنى مۇكاپات، ياخشى ئىشنى بەردى. مانا بۇ بابتا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ توختىلىمىز. مۇشۇنىڭ ئۈستىدىكى، مانا ئايەت، ھەدىس كەلگەن بولسا، مۇشۇنىڭ ئۈستىدە توختالغان بابچۇ بۇ دەيدۇ ئەمدى. دېدى ئاللا تائالا خەۋەر بەرگەن ھالەتتە ئەبدى سالىھتىن. يەنى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئىمان كەلتۈرۈپ، شۇ مۇسا ئەلەيھىسسالام قەۋمىنىڭ ئىچىدىن شۇ بىر ياخشى بىر بەندە بارتى. شۇ بەندە نېمە دېگەن؟ مانا شۇنى خەۋەر بېرىپ، ئاللا تائالا شۇنداق دەيدىكى، وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد فوقاه الله سيئات ما مكروا دەپ ئاللا تائالا شۇنداق دېدى. مەن تاپشۇرىمەن، مېنىڭ ئىشىمنى ئاللاغا تاپشۇرىمەن. مانا، مەن پۈتۈن ئىشىمنىڭكى ھەممىنى، قانداق ئىش بولۇشىدىن قەتئىينەزەر، مەن ئاللاغىچۇ تاپشۇرىمەن. بۇ ئېتىقاد ئەمدى، ئىمان. جەزمەن ئاللا تائالا بەندىلەرنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. يەنى مەن ئىشىمنى ئاللاغا تاپشۇرسام، مانا ئاللا تائالا بەندىلەرنى كۆرۈپ تۇرغاندىن كېيىن قانداق قىلىدىغاندىن كېيىن، ئاللا شۇ كۆرگەنگە قارىتا ئەمدى شۇنىڭ لايىقچە ئىش قىلىدۇ. شۇنىڭغا قانداق قىلدى ئاللا تائالا ئاشۇنداق دېگەندىن كېيىن ئۇ ئادەم؟ ساقلىدى ئاللا تائالا ئۇ ئادەمنى، مانا ئۇلار ھىيلىمىكار ئىشلەتكەن نەرسىدىكى يامانلىقىدىن ئۇلار ئۇ ئادەمنى نېمە قىلدى؟ ئاللا ساقلىدى دەيدۇ. مانا ئاشۇ پىرئەۋننى ئاشۇنداق تۇتۇپ، ئاشۇ ھېلىقى ئەسكەرنىڭ ئۆزى مۇسا ئەلەيھىسسالام تۇتۇپ ئۆلتۈرىمەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇنىڭكى ئىچىدە ئەنە ئاشۇ بىر ياخشى بىر ئادەم چىقىپ، بەزىلەر مۇسا ئەلەيھىسسالام دەيدۇ. مانا بۇ ئادەم پۈتۈن ئىشىمنى ھەممىسىنى ئاللاغا تاپشۇرىدۇ، مەن ئاللا قىلىپ بېرىدۇ دەپ ئۈمىد قىلىپ تۇرۇپتى. ئاللا تائالا ئۇلارغا قىلغان، ئۇلارغا قىلغان ھەر قانداق يامان ئىشنىڭكى ھەممىسى بۇ ئادەمنى قىلىپ قالدى، ساقلاپ قالدى. يەنى مۇكاپاتچۇ بۇ. سىز مۇشۇنداق ئۈمىد قىلسىڭىز، مۇشۇ دۇنيادىمۇ، يەنى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاللا سىزگە كېلىدىغان ھەر قانداق مۇسىبەت، ئېغىر ئەھۋاللاردىن نېمە قىلىدىغان گەپ، ساقلايدۇ دەيدۇ. بۇنىڭ مۇكاپاتى شۇ، مانا بۇ دۇنيادا بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىزمۇ شۇ مۇشۇنداقچۇ ئۈمىد قىلىپچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك ئاللاغا تاپشۇرۇپ. مانا بۇ بىز قىلمايمىزمۇ؟ قىلىمىز. ئەمما ئاغزىمىز قىلىمىز. مانا مۇشۇ ئادەمدىكىدەك رەسمىي بىلىپ، چۈشىنىپ، ئوقۇپ، مانا ئاشۇنداق قىلساق جەزمەن بولىدۇ. بىز ئەمدى قىلىمەن دەپ كىشى ئىشەندۇق دەپ كۆڭلىمىز قىلساقمۇ، بىر يېرى قانداق بولۇپ قالا دەپ قورقۇنچ ئاللادىن ئەمەس، باشقا بىر تەرەپتىن قورقۇنچ ئەھۋالى بار. بۇ رەسمىي تاپشۇرۇشقا نېمە قىلمايدۇ، تەۋەككۈلگە كىرمەيدۇ. كىرمىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا بۇنى بىلىپ تۇرغاندىن كېيىن، شۇنى ئۇنىڭغا تاشلاپ قويىدىغان گەپ. شۇڭا بولمايدۇ بىزگە. نېمە ئۈچۈن بۇ كىشىگە بولىدۇ، بىزگە بولمايدۇ؟ ھەدىسكە كەلسەك ئەمدى. بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ، بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. دەيدۇ ئاللا تائالا. ئاللا تائالا مۇنداق دېدى. أنا عند ظن عبدي بي. مەن مېنىڭكى بەندەمنىڭكى گۇمانىغا، گۇمانىدا بولىمەن مېنى. يەنى مېنىڭ بەندەم مېنى قانداق گۇمان قىلغان بولسا، مەن گۇمانىغىچۇ، گۇمانىدەكچۇ بولىمەن. گۇماننىڭ نەزىرىدە بولىمەن. يەنى گۇماننىڭ قېشىدا بولىمەن دەيدۇ. مەن مۇنداق زات. يەنى مېنىڭ بەندەم، ماڭا مەنسۇپ بولغان بەندەم مېنى قانداق بىر گۇمان قىلغان بولسا، ئەمدى بۇ يەردە گۇماننىڭ ئۆزى ئەسلى توغرا ئەمەس. ئەمدى، يەنى بىز گۇماننىڭكى كۆپىنچە يەرنىڭ ئۆزىدە شەك ئىشقا ئىشلىتىلىدۇ ئەمدى. خاتا بىر ئىشقا. ئەمما گۇماننىڭكى ئۆزىمۇ، گۇماننىڭ ئۆزىمۇ ۋاجىپ بولىدىغان مەن تەرىپىچۇ بار. بۇ قاۋۇل، ئاللا تائالادىن بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، مەن مۇشۇنىڭ ئېتىبارىدا ياخشى ئىشنى قىلغانلىق ئېتىبارىدا ئاللا بىزنى دوزاختا ساقلايدۇ، جەننەتكە ئەكىرىدۇ دەپ نېمە قىلىش؟ ئۇ گۇمان قىلىش. مانا شۇنداق خىيالدىچۇ بولۇش. بۇ نېمە ۋاجىپ؟ ئاشۇنداق قىلمىساق بولمايدۇ. بەزى بىر گۇمان بار، سۈننەت گۇمان بار. بەزى بىر گۇناھ بار، گۇمان بار، نېمە ئۇ؟ مەكرۇھ. ئۇنى قىلساق بولمايدۇ. بەزى بىر گۇمانلار بار، ئۇ گۇناھ گۇماننىڭكى ئۆزى، بۇ ھارام. ئۇ ھارام قاۋۇ. يەنى ئىشەنچلىك ئادەمنىڭ ئۆزىدە يوق بىر نەرسە دەلىلسىز گۇمان قىلىش. مانا بۇ نېمە ئۇ ھارام. يەنى دېمەك، بىز ھەقىقىي مۇئمىن مۇسۇلمانلار بولساق، ئاللانىڭكى، بىزنىڭكى ئاللادىن گۇمان قىلىپ كۈتىدىغان نەرسىمىز نېمە؟ بىز نېمە كۈتىمىز؟ بىز ئاساسەن ئاللا مەغپىرەت قىلغۇچى زات، كەچۈرىدىغان زات، غەپۇرۇن، رەھىمۇن، ۋەدۇدۇن، رەئۇپ بولغان زات. ئانداق بولغاندىكىن شۇ زاتنىڭكى ئاش سۈپىتى بىلەن ئاللا تائالا بىزگە رەھمەت قىلىپ، مانا بۇ دۇنيا ۋە ئاخىرەتتە ھەر قانداق مۇسىبەت يەتكۈزمەي، مانا بىزگە جەننەتكە ئەكىرىدۇ دەپ نېمە قىلىش ئۇ؟ مانا ئۈمىد قىلىش. مانا بۇ نېمە بۇ؟ مانا گۇمان دېگەن بىر ئۈمىد دېگەن بولىدۇ، ئۈمىدنىڭكى نېمىسى. ئانداق بولغاندىكىن مۇشتاقچۇ قىلىش كېرەك. دېمەك، بىز ئاللاغا ئاشۇنداق گۇمان قىلساق، ئاللا بىز بىلەن بولۇپ، بىز قانداق ئۈمىد قىلساق، قانداق دەپ چۈشەنسەك ئاللانىڭكى ئۆزىنى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللاچۇ شۇنداق قىلىپ بېرىدىكەن. ئانداق بولغاندىكىن بىز ئاللاغا قانداق قىلىشىمىز كېرەك؟ ياخشى ئۈمىدنى شۇ قىلىشىمىز كېرەك. ياخشى ئۈمىدنى قىلساق، مانا ئاللا قىلىپ بېرىدۇ دەپ، ئاللا ساقلايدۇ، ئاللا مەغپىرەت قىلىدۇ، ئاللا مېنى جەننەتكە ئەكىرىدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلساق، بۇنىڭكى پەزىلىتى ئاللا بىزگە نېمە قىلىدىكەن؟ ياردەم قىلىدىكەن. مەن قانداق گۇمان قىلسا، مەن ئاللا ياقا دەپ قويغۇم قىلماي دەپ كۆڭلى بىر يەردە. جىق ئادەم شۇ. نېمە ئۈچۈن بىزگە ياردەم كەلمەيدۇ، باشقىلارغا كېلىدۇ؟ نېمە ئۈچۈن بۇرۇنقىلارغا كېلىدۇ، بىزگە كەلمەيدۇ؟ ئەمما بۇ ھەدىس نېمە؟ ئۇ ھەق. بۇ ھەدىس قۇدسىي. ۋە مەن دەيدۇ ئاللا تائالا، ھەدىس قۇدسىي ئىكەن، مەن شۇ بەندە بىلەن بولىمەن، ئۇ بىر جايدىكى ئەسلەيدۇ ئۇ مېنى. مېنى ئەسلىگەن ئاشۇ جاينىڭ ئۆزىدە مەن ئۇ بەندە بىلەن بىللىچۇ بولىمەن. مۇنداق. ئەمدى ئەسلەشنىڭ ئۆزى زىكىر تەسبىھ، مەن پەرز ئىبادەتلەرنى قىلىش، ئەمر بىل مەرۇپ، يەنى مەرۇپ بولغان ئىشلارنى قىلىشنىڭكى ھەممىسى نېمە بۇ؟ ئاللانى ئەسلەش بولىدۇ. بۇنىڭكى ئەڭ يۇقىرىسى نېمە؟ تىل بىلەن زىكىر قىلىش، ئەقىل بىلەن تەپەككۇرچۇ قىلىش. بۇ ئەسلەش. مانا مۇشۇنداق ئەسلىگەن بولسا بۇ ئادەم مېنى، مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ بەندە بىلەن بىللىچۇ بولىمەن. يەنى دېمەك، بىز مۇشۇنداقچۇ چۈشىنىمىز. قەسەم ئاللاغىكى، ئاللا خوش بولغۇچىدۇر، ئۆزىنىڭ بەندىسىنىڭكى تۆۋە قىلغانلىققا، سىلىنىڭكى بىرىڭدىنمۇ بەكرەك خوش بولغۇچىدۇر. كى تاپىدۇ ئۇ بىرىڭلار ئۆزىنىڭكى ئېزىپ كەتكەن، يوقاپ كەتكەن نەرسىنى باياباندا. پالات دەيدۇ، يەنى پولات ياكى پالات. مانا باياباندا بىر ئادەمنىڭكى، مانا ئېزىپ كەتكەن، يوقاپ كەتكەن نەرسە بولغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، ئۇخلاپ قالغاندا مىنىدىغان نېمىسى يوق. مەسىلەن، تۆگىسى يوق، يا، كالىسى يوق، ياكى ئېتى يوق، يا ئېشىكى يوق. قاراپ باقسا يوقاپ كېتىپتۇ. ئەمدى قانداق قىلىمەن دەپ شۇنداق تۇرغان ۋاقىت شاق چىقىپ قالسا قانداق خوش بولۇشى، قانداق خوش بولىدۇ ئادەم؟ مانا ئاللا تائالا، مانا ئاش ئادەم ئاشتاق خوش بولغاندەك، بىر بەندە ئاللاغا تۆۋە قىلسا ئاشتاق نېمە قىلىپ كېتىدۇ؟ خوش بولۇپ كېتىدۇ. بۇ تەمسىل. ۋە بىر ئادەمكى يېقىنداشلىق قىلسا، ئۇ كىشى ماڭا بىر غېرىش. نەپلى ئىبادەتنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم زىكىر، تەسبىھ، ئەتىسى، ئاخشىمى، كېچە، كۈندۈز ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەپلى نامازلارنى، روزىلارنى، سەدىقە، ئېھسانلارنى قىلىش ئارقىلىق ماڭا بىر دانە، يەنى بىر غېرىش، يەنى شۇ ئىشنىڭ ئازراق بىر قىسمىنى شۇ قىپتۇ. قىلغان بولسا، مەن ئۇ ئادەمگە بىر غۇلاچ يېقىنلىشىمەن. يەنى كىچىككىنە ئىشنى قىلسا ئۇ ئادەم، شۇ كىچىككىنە ئىشنى ئاساسەن ئۇ ئادەمگە شۇنداق يوغان مۇكاپاتنىچۇ بېرىمەن. بىرگە 10، 10نىڭغا 100، 1000، 10000چۇ بېرىمەن. ۋە بىر ئادەمكى يېقىنلاشسا ئۇ ماڭا بىر گەز، يەنى مۇشۇنداق بىر مىقدارىكى، يەنى نەپلى ئىبادەتنى سەل جىقراق قىپتۇ. زاكات ياكى روزا ۋە ھاكازا، يەنى سەدىقە، ئېھسان، مانا ئاشۇنداق جىقراق قىپتۇ. مانا جىقراق بۇ بىگەز بولىدۇ، بىغېرىشتىن. مانا ئاشۇنداق يېقىنلىشىش ئارقىلىق ماڭا ئاشۇ ئىبادەت قىلىش ئارقىلىق ماڭا يېقىنلاشقان بولسا، مەن يېقىنلىشىمەن ئۇ ئادەمگە بىر غۇلاچ. بائە دېگەن غۇلاچ دېگەن گەپ بولىدۇ. مەن بىر غۇلاچ ئۇ ئادەم يېقىنلىشىمەنكى، شۇ مۇشۇنچىلىك بەرگەن نەرسىگە ئۇنى ئىككى ھەسسە ئاشۇنداق جىق بېرىپ، ئەنە 10 ھەسسە، 100 ھەسسە ئاشۇ بەرگەن ئادەم نىيىتىگە قاراپ ئاشۇنداق جىق بېرىۋاتىمەن. مەن مۇنداق زات. قاچانكى ئالدىدا قىلسا ئۇ ئادەم ماڭا. ھالىتىكى ماڭىدۇ. يەنى ئۇ ئادەم رەسمىي تەۋەججۇھ قىلىپ، ئاللانىڭكى بىر رىزالىقى بىر ئىش قىلاي، ئىبادەت قىلاي، پەرز قىلاي دەپ، بۇ ئادەم كۆڭلىدە ئويلاپ، مەن ئاللانى ئويلاپ، ئاللا تەرەپكە شۇنداق، يەنى نورمال بىر قەدەمدە، يەنى روھىي تەرەپتىن مۇنداق، نورمال مېڭىپ مۇشۇنداق قىلغان بولسا، ئالدىدا قىلىمەن، ئۇ ئادەمگە مەن نېمە قىلىپ، ھالىتىكى مەن يۈگۈرىمەن. يۈگۈرۈپ ئاشۇ ئالدىغا كىرىپ، ۋاي، مېنىڭ بەندەم نېمە ئىشلىرى بار دەپ، ئۇنى دەرھال چوق قىلىپ بېرىمەن. يەنى دېمەك، بىر ئادەم مەن ئاللا تائالاغا، مۇشۇنداق مەن ياخشى ئىبادەتنى قىلىش ئارقىلىق ئاللا بۇيرۇغان ئىشنى مەن قىلىمەن دەپ شۇنداقلا قىلغاندىكىن، ئاللا تائالا دەرھال بۇ ئادەم شۇ ئىشنى قىلىپ بولغۇچىلىك، مانا ئويلاپ بولغۇچىلىك ئاللا تائالا قالغان ئېھتىياج، بىناز كېرەكنى ھەممىنى مەن ئادا قىلىپ، مەن ئۇ ئادەمنىڭ ئىشىنى ئوڭشاپ بېرىمەن، مۇۋەپپەقچۇ قىلىپ بېرىمەن دەيدۇ ئەمدى. مەن يۈگۈرىمەن دېگىنى شۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا بۇ ئىمام مۇسلىمكى بىر نەچچە رىۋايەتلىرى بار. ئىمام مۇسلىم مۇشۇ توغرۇلۇق. شۇ رىۋايەتنىڭكى بىر رىۋايەتنىڭ لەپزىسى مۇشۇ. ۋە بۇ ھەدىسنىڭكى شەرھىسى بۇ بابنىڭكى ئالدىدىكى بابتا ئۆتۈپ كەتتى. يەنى مەن، يۇقىرىقى، بابنىڭكى ئۆزىدە مەن قۇل بولىمەن، پۇت بولىمەن، بىر ئادەم مەن ئۈچۈن بولغان ۋەلىنىڭكى، ئۆزىنى دۈشمەن تۇتسا، مەن ئۇنىڭغا ئۇرۇش ئېلان قىلىمەن دېگەن بابتا شۇ ئۆتۈپ كەتتى. ۋە رىۋايەت قىلىندى سەھىھەيندە، سەھىھ بۇخارى، سەھىھ مۇسلىمدا يەنە بىر رىۋايەتتە، ۋەئەنە مەئەھۇ ھىنە يەزكۇرۇنى. مەن ئۇ بەندە بىلەن بولىمەن، ئۇ بىر ۋاقىتتىكى ئەسلەيدۇ ئۇ مېنى دېدى. بەزى ھەيسۇ، مانىدا ھىنە دېگەن گەپ بار. يەنى نۇن بىلەن. مانا بۇ رىۋايەتتە ھەيسۇ ۋە سا بىلەن. يەنى، ۋەئەنە مەئەھۇ ھەيسۇ يەزكۇرۇنى. ئىككىلىسى نېمە ئۇ؟ مەنە جەھەتتىن توغرا دەيدۇ. ئىككىنچى ھەدىس. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ جابىر ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىشنىڭ ئالدىدا 3 كۈن. 3 كۈن ئۆلۈپ كېتىشتىن بۇرۇن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدى دەيدۇ. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا يەمۇتەننە ئەھەدۇكۇم ئىللا ۋە ھۇۋە يۇھسىنۇ زەننە بىللاھى ئەززە ۋە جەل. مانا ئۆلمىسۇن، سىلىنىڭ بىرىڭ قەتئىي ئۆلمىسۇن. مەگەر ۋاھالۇكى ئۇ بىرىڭلار گۈزەل قىلىدۇ گۇماننى ئاللاغا. مەن ئاللاغا گۇمان ناھايىتى گۈزەل قىلغان ھالەتتە، ياخشى، ئوبدان قىلغان ھالەتتە ئۆلسۇن. ئۆلۈش، ئەجەل كېلىپ قېپتىكەن. كەلگەندىن كېيىن بۇ ئادەم ئەمدى مېنىڭ ئەھۋالىم قانداق بولا دەپ جەزە-پەزە ئۇنداق قىلماي، قانداق قىلسۇن؟ مانا مەن مۇشۇنداق ئوقۇدۇم. ئاللانىڭكى رەھمىتى كەڭرى. مانا ئاللا ھەممىنى ئەپۇ قىلىدۇ. ئاللا بولسا ئەپۇۋۇن رەھىم بولغان زات. ئانداق بولغاندىن كېيىن مەن ئاللانىڭكى رەھمىتى بىلەن مەن جەزمەن قەبرە ئازابىدىن ساقلىنىپ قالىمەن. مانا مۇنداق دېگەنتى ئاللا قۇرئانى كەرىمدە، پەيغەمبەر مۇنداق دېگەنتى. مەن شۇ ئارقىلىق ئاندىن كېيىن، قىيامەت مەيدانىدا بۇنداق ئېغىر ئەھۋالدا قېلىپ قالىمەن ئىنشائاللا، ئاللانىڭ رەھمىتى بىلەن. مانا ئاللا قىلىدۇ. مەن جەننەتكە كىرىمەن دەپ مۇشۇ ئۈمىدنى، گۇماننى، ئۈمىدنى مۇشۇنداق ياخشىچە قىلسۇن. مانا مۇشۇنداق ھالەتتە ئۆلسۇن. ئەمدى ئۆلىدىغان ۋاقتى ئۆزىدە، ئازراق قالغان ۋاقتى ئۆزىدە ئۆزى نائۈمىد بولۇپ، مەن ما ئىشنى قىپتىم، قانداق بولا دەپ ئۇنداق قىلماي. مانا ئاللا مېنى كەچۈرۈۋاتىدۇ. ئاللا مېنى تۆۋە قىلغاننى ئەپۇ قىلىمەن دېگەن. ئانداق بولغاندىن كېيىن مەن تۆۋە قىلدىم دەپ مۇشۇنداقچە نېمە قىلسۇن، ئۆلسۇن دەيدۇ. ئەمدى ئۈچىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. دېدى ئاللا تائالا، بۇمۇ ھەدىس قۇدسى ئىكەن. ھەي ئىبن ئادەم، ھەي ئادەمنىڭ بالىسى، جەزمەن سەن، مادامىكى ساڭا، سەن ماڭا نېمە قىلساڭ، دۇئا قىلساڭ. ۋە ماڭا، مېنى نېمە قىلساڭ، ئۈمىد قىلساڭ. ماڭا دۇئا قىپسەن، ماڭا ئىبادەت قىپسەن، ئى ئاللا، ماڭا بەرگىن، ئۇنى بەرگىن دەپسەن. ۋە مېنى نېمە قىپسەن، ئۈمىد قىپسەنكى، ئاللا ئەپۇ قىلىدۇ. ئاللانىڭ رەھمىتى كەڭ، غەزىپىدىن رەھمىتى ئېنىپ كەتكەن، ئالدىغا كەتكەن. ئاللا ماڭا رەھمەت قىلىدۇ، ئاللا دەپ مۇشۇنداق مەن ئۈمىدلىك قىلساڭ، مەغپىرەت قىلىمەن سەن ئۈچۈن، ئانداق بىر نېمەسىنىڭ ئۈستىگە بولدى ئۇ نەرسە سەندىن. نېمە بولسا مەيلى دەيدۇ. سەندىن نېمە ھالەت قانداق بولسا، مەن سېنىڭ گۇناھىڭ ئۈچۈن كەچۈرۈۋاتىمەن. ۋە بۇنىڭغا مەن نېمە قىلمايمەن؟ پەرۋا قىلمايمەن. سەن مەيلى قانداق ھالەتتە بول. مەيلى ئوغرى بول، يا يانچۇقچى بول، يا ئانداق بول، مۇنداق بول. سەن مۇشۇنداق ئىبادەت قىلىپ، مۇشۇنداق ئۈمىدلىك بولىدىكەنسەن، مەن سېنىڭكى گۇناھىڭنى مەن ئەپۇچى قىلىۋاتىمەن. ھەي ئىبن ئادەم، ئەگەر يەتسە سېنىڭكى گۇناھىڭ ئاسماندىكى پەلەككە يەتسە. ئەنان دېگەن ئاسماننىڭ ئۈستى دېگەن گەپ، ئاسماننىڭ كۆرۈنۈشى، يەنى قات، دېگەن، ئەننە يەئەننۇ دېگەن كۆرۈنۈش دېگەن گەپ، ئاسمان كۆرۈنۈش دېگەن گەپ. يەنى ئاسماندىكى ئاشۇ كۆرۈنۈش قەدەر ئاشۇنداق گۇناھىڭ ناھايىتى جىقكەن. شۇنداق جىق. ئاندىن كېيىن سەن ماڭا نېمە قىپسەن؟ ئىستىغپار ئېيتىپسەن. ئى ئاللا، مۇشۇنداق خاتا گۇناھنى ئۆتكۈزۈپ قويۇپتىمەن دەپ ئىستىغپار ئېيتساڭ، مەن سەن ئۈچۈنچۇ ئەپۇ قىلىمەن. كەچۈرۈۋاتىمەن. ھەي، ئادەمنىڭ بالىسى! جەزمەن سەن ئەگەر كەلسەڭ سەن ماڭا زېمىن توشقۇچىلىك بىر خاتا بىلەن كېلىپسەن. يەنى يەر شارى توشقا توشۇپ كەتكۈدەك ئاشتاق جىق گۇناھنى ئۆتكۈزۈپ، ئاشۇنداق قىلىپ ماڭا نېمە قىپسەن؟ كېپسەنكى، يا ئاللا، تۆۋە قىلىپ، مەن مۇشۇنداق خاتا ئۆتكۈزۈپ قويۇپتىمەن دەپ تۆۋە قىلىپ مۇشۇنداق كەلگەن بولساڭ، ئاندىن كېيىن ماڭا نېمە قىپسەن؟ ئۇچقۇچۇپسەنكى، ماڭا ھېچقانداق بىر شېرىك كەلتۈرمىگەن ھالەتتە ئۇچقۇچۇپسەن. بۇ چاغنىڭ ئۆزىدە جەزمەن مەن ساڭا ئېلىپ كېلىمەن، شۇ زېمىن توشقۇچىلىك مەغپىرەتنى شۇ ئېلىپ كېلىمەن. يەنى زېمىن توشقۇچە گۇناھنى ئەكەلسەڭ، زېمىن توشقۇچىلىك مەغپىرەتنى ئېلىپ كېلىپ، گۇناھىڭ ھەممىنى شۇ ئەپۇ قىلىۋاتىمەن. ئانداق بولغاندىكىن ماڭا نېمە قىلىڭلار؟ ناھايىتى ياخشى ئۈمىدتە شۇ بولۇڭلار. ياخشى گۇماندا بولۇڭلار. مېنىڭ ياخشى گۇماندا بولۇشۇم پايدىسى مېنىڭ مۇشۇ. دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئاشۇ ئاللا تائالا ھېكايە قىلىپ مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن ئۇنى مۇشۇنداقچۇ قىلىشىمىز شۇ كېرەك. مېنى بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى دېدى، ئىمام تۇرمۇزى ھەدىس ھەسەن دېدى. ئەنئەنەت ساما دېگەن ئەيننىڭ پەتھىسى بىلەن دېيىلىپتۇ ئۇ. ما ئەننە لەكە مىنھا. ئانداق بىر نەرسە ئاشكارا بولدى، ئۇ سەن ئۈچۈن شۇ ئاسماندىن ئاشكارا بولغاندەك كۆرۈنۈش شۇ دېمەكچى. يەنى ئاشكارا بولسا دېگەن گەپ. ئاشكارا بولسا، يەنى ئاشكارا بولسا قاچانكى سەن بېشىڭنى كۆتەرسەڭ. بېشىڭنى كۆتۈرۈپ مۇنداق ئاسمانغا كۆتەرسەڭ شۇ جاي دەپ. دېيىلىپتۇ، ئۇ ئەنئاننىڭ ئۆزى بۇلۇتمۇ دېيىلىپتۇ. يەنى ئاسمان بۇلۇت تاقاشقۇچىلىك دېگەن گەپ. قۇرابۇل ئەرزى دېگەن گەپ قاپنىڭكى زەممىسى بىلەن بولۇپ قۇ بولىدۇ. دېيىلىپتۇ، قاپنىڭكى زىرى بىلەن قىرابمۇ دېيىلىدۇ دەپتۇ. لېكىن زەم ئوقۇلۇشى، قۇراب ئوقۇشمۇ مەشھۇر ۋە نېمە ئۇ ساغلام. بۇ قۇراب دېگەن نېمە بولسا، ئۇ قۇراب ئانداق بىر يېقىن بولىدۇ، زېمىنغا توشۇشقا يېقىن بولىدۇ. يەنى توشۇپ كېتەي دەيدىغان گەپ، يېقىنلىشىپ قالىدۇ دېگەن گەپ. زېمىن يېقىنلىشىپ قالىدۇ دېگەن گەپ، زېمىنغا توشۇشقا يېقىنلىشىپ قالغاندەك ئاشۇنداق بىر گۇناھ بىلەن كەلسە، مەن شۇنىڭغا يېقىنلىشىپ قالغۇدەك مەغپىرەتتىن كېلىمەن دېگەن گەپ دەيدۇ. ۋاللاھۇ ئەلەم. ئانداق بولغاندىكىن بىز، مەن مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ئاللا تائالادىن مانا ياخشى ئۈمىدتىچۇ بولۇشىمىزچۇ كېرەك. بۇنىڭكى پەزىلىتى مۇشۇنداقچۇ كاتتىچۇ بولىدۇ. بابۇل جەمئى بەينەل خەۋفى ۋە رىجائى. مانا بۇ جۇغلاشنىڭكى بابىدۇر، قورقۇش ۋە ئۈمىد قىلىشنىڭكى ئوتتۇرىسىدا نېمە قىلىش؟ جۇغلاشنىڭكى بابىدۇر. يەنى مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەم مانا بىر تەرەپتىن قورقۇپ، يەنە بىر تەرەپتىن بولۇش كېرەك، ئۈمىد قىلىپچۇ تۇرۇشچۇ كېرەك. مانا بۇ مۇئمىن مۇسۇلماننىڭكى نېمىسى ئۇ؟ سۈپىتى. ئەخلاقى مۇشۇنداقچۇ بولۇش كېرەك. بىر تەرەپتىن مېنىڭ ئەھۋالىم قانداق بولا؟ مەن بۇ ئاللا غەيىبنى مەن بىلمىسەم، ئاللا قانداق بولۇپ كېتە؟ مېنىڭ ئىشىم قانداق بولۇپ كېتە؟ دەپ غەم قىلىپچۇ تۇرۇش. مۇنداق قورقۇپ، مۇنداق جىددىي. يەنە بىر تەرەپتىن ئاندىن كېيىن قانداق قىلىمىز؟ مەن بىر مۇئمىن، مەن بىر مۇسۇلمان. ئاللا تائالا مېنى بۇيرۇغان ئىشنى قىلىۋاتىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان ئىشنى قىلىۋاتىمەن، توسقان ئىشنى يېنىۋاتىمەن. ئانداق بولغان ئاللانىڭ رەھمىتى بىلەن مەن بۇ دۇنيا ۋە ئاخىرەت بەخت-سائادەتكە ئېرىشىپ، مەن جەننەتكە كىرىپ كېتىمەن دەپ، مەن بۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ياشاشچۇ كېرەك. مانا بۇ مۇئمىننىڭكى نېمىسى بۇ؟ بەلگىسى. بىر تەرەپتىن قورقىمىز، يەنە بىر تەرەپتىن ئۈمىد قىلىپ، مۇشۇنداق ھالەتتە ئوخشاش ئىككى قاناتتەك ئۇچارلىقنىڭكى مۇشۇنداقچۇ ياشايمىز. مانا بۇ مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى بۇ سۈپىتى. ئەمدى بۇ يەردە بۇ ئادەم دەيدۇ ئىمام نەۋەۋى بۇنى چۈشەندۈرۈپ، بىلگىل شۇنىكى جەزمەن ئەڭ ياخشى ئىش مۇئمىن بەندىگە ئۆزىنىڭكى ساغلاملىق ھالىتىدە، ئۆزى ساغلام، ئاغرىپ قالماي ساغلام بولغان ھالىتىدە، بىر مۇئمىن ئۈچۈن ئەڭ ياخشى بولغان ئىش شۇكى بولغاي، ئۇ نېمە بولغاي، خائىپ راجى بولغاي. بىر تەرەپتىن قورقۇپ، يەنە بىر تەرەپتىن ئۈمىدچۇ قىلىپ تۇرۇش كېرەك. بۇ. ۋە بولغاي بۇنىڭكى قورقۇشى ۋە ئۈمىدى نېمە بولغاي؟ ئوخشاش بولغاي. مانا بۇ. بۇ ياخشى ئىش. كېسەل ۋاقتىنىڭ ئۆزىدە. ھەم ساغلام بۇ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمما كېسەل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ مانا رىجانىڭكى ئۆزىنىچۇ خالىسچۇ قىلىدۇ. مانا كېسەل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. كېسەل ۋاقتىدا ئاللانىڭكى رەھمىتىنى خالىسچۇ قىلىدۇكى، ئۇنى قوشۇپ، مانا قورقۇش ئەھۋالچۇ بولمىسۇن دەيدۇ. ئەمدى مانا بۇ روھىي پسىخولوگ داۋا مانا، دارا. مانا بىز مانا شۇنداق ئاغرىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاغرىپ قالدى دېگەن گەپ، بەدەن ئاجىزلاشتى دېگەن گەپ. بۇنىڭ ئۈچۈن بۇ ئادەمنىڭكى روھىي ھالىتى ناھايىتى ياخشى بولسا، ئۇ چاغدا بۇ كېسەلنىڭ ئۈستىدىن غەلىبە قىلىدۇ. ئەمما كېسەل ۋاقتى ئۆزىدە تېخىمۇ روھىي تەرەپتە چۈشۈپ، مېنىڭ ئەھۋالىم قانداق بولۇپ، قورقۇنچ ئەھۋال، دەككە-دۈككىنىڭ ئىچىدە ياشىسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى كېسەل ئىچكىچە نېمە بولمايدۇ، ساقايمايدۇ. شۇڭا دىنىمىز مانا ساغلاملىق ۋاقتىنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسى ئوخشاش قىلىمىز. ئەمما ئاغرىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە شۇ قورقۇنچ بار دېسەك، ئۇ چاغ قانداق بولىدۇ، تېخىمۇ كېسەل بولمامدۇ ئادەم؟ شۇڭا دەيدۇ، قورقۇنچ، مانا مۇشۇنداق. كېسەل بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۈمىدۋار بولۇش كېرەك. مانا ئاللا تائالا، مەن راھمان رەھىم. مەن مۇشۇنداق خاتا، ئاللا ئەپۇ قىلدى، تۆۋە قىلدىم. مېنىڭ ئاقىۋىتىم ئوبدان بولىدۇ، ياخشى بولىدۇ. ئىنشائاللا مۇئمىن ھالەتتە ئۆلۈپ كېتىمەن. مەن جەننەتكە كىرىمەن دەيدىغان ئۆزىنىڭ كۆڭلى خۇشال ھالەتتە ياشاشى كېرەك. شەرئىينىڭكى قائىدىلىرى كىتاب ۋە سۈننەتتىن ۋە بۇنىڭكى غەيرىدىن شەرئىينىڭكى ئۇسۇللىرى بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ مۇتازاھىردۇر. يەنى كېسەللىك ھالەتنىڭكى ئۆزىدە ئۈمىدۋار بولۇش، ساغلاملىق ھالەتنىڭكى ئۆزىدە مانا ئىككىلا تەرەپچە بولۇش دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە ئوپئوچۇق ئاشكارا بىلدۈرۈپچۇ تۇرىدۇ دەيدۇ. ئاشكارا قىلغۇچىدۇر شۇنى دەيدۇ. بۇ توغرىدا ئاللا تائالا شۇنداق دېدى. فلا يأمن مكر الله إلا القوم الخاسرون دېدى. مانا خاتىرجەم بولمايدۇ ئاللانىڭكى مانا ھىيلىمىكەر، يەنى، مۇشۇنداق ھىيلە ئىشلىرىدىن پەقەت زىيان تارتقان قەۋم نېمە بولىدۇ؟ خاتىرجەم بولىدۇ. يەنى زىيان تارتىپ، ئۇ چاغدا دۇنيادا ئىمان ئېيتماي، مۇسۇلمان بولمىغان كىشىنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا تەرەپتىكى ئۆزىگە كەلگەن غەزەپتىن نېمە بولىدۇ؟ خاتىرجەم بولىدۇ. كەلەمدۇ كەلمەيدۇ، يادى يوق. مۇشۇنداق ياشايدۇ. ئەمما بۇ ئاللانىڭكى مانا مەكرى، بۇ يەنى مەكرى دېگەن ھىيلە ئەمەس، يەنى ئاللانىڭكى مۇشۇ مۇئمىننىڭكى ئۆزى، كىشىلەرنىڭكى ئۆزى مۇشۇنداق ئالداپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭغا قارىتا ئاللا جازا بېرىدۇ. جازا بەرگەندىن كېيىن بۇ جازانىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ بەزى ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق ئىشلىتىدىغان ئىش بار. يەنى ئۇ ھېلىقى مۇۋاپىق، مۇتاۋاپىق دەيدىغان. مانا بۇنىڭكى قىلىش ئارقىلىق ئاللانىڭكى ئازاب، مۇشۇنداق ئازاب ئوقۇبەت نېمىسىدىن، مانا بۇ خاسىر بولغان ئادەمدىن باشقا ئادەمچۇ نېمە بولمايدۇ، خاتىرجەم بولمايدۇ. داۋاملىق ئاللانىڭ ئازابى كېلىپ قالامدۇ؟ قانداق كېلىپ قالا؟ بۇ قانداق بولادۇ؟ دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون دېدى. جەزمەن مانا نائۈمىد بولمايدۇ ئاللانىڭكى رەھمىتىدىن، پەقەت كاپىر بولغان قەۋملەر نائۈمىد بولىدۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا بىز قەۋم كاپىر بولمىغاندىكىن ئاللانىڭكى رەھمىتىدىن قەتئىي نائۈمىد بولۇشقا بولمايدۇ. مانا ئاللانىڭ رەھمىتى نېمە؟ كەڭ. بىزنىڭ تېنىمىزنىڭ ساغلام بولۇشى، تۇرمۇشىمىزنىڭ ئوبدان بولۇشى، ئۆزىمىزنىڭ ۋەتىنىنىڭ مۇستەقىل بولۇشى، ئىسلامىي دۆلەت قۇرۇشىمىز، ئۇنىڭدىن باشقا تېنىمىزنىڭ ساغلام ۋە ئىشىمىزنىڭ ئوڭۇشلۇق، ۋەتىنىمىزگە قايتىپ كېلىش، ئاخىرغا بېرىپ ئاشۇ يەردە ئۆلۈپ، يەنى جەننەتكە كىرىپ، گۇناھىمىزنى مەغپىرەت قىلىپ، قەبرىدىكى ئازابنىڭكى ئۆزىدىن نېمە قىلىش، ساقلىنىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھەممىسى رەھمەت. بۇ رەھمەت. بىز مۇشۇنى جەزمەن بولىدۇ دەيمىز. ئۇ ئەمدى بولمايدىغان ئوخشايدۇ جۇمۇ، بۇ خىتاي ھازىر مۇنداق بولۇپ كەتتى، قەتئىي مۇستەقىل ئۇنداق يوق. بۇ ئىشنىڭكى ھەممىسى كىمنىڭ قولىدا؟ ئاللانىڭ ئىلكىدە. ئاللاغا مۇنداق قىلىپ قويغان بىر سېكۇنتلۇق ئىش ئۇ. ۋە نېمە دېدى ئاللا تائالا؟ يوم تبيض وجوه وتسود وجوه دېدى. مانا يۈز ئاقىرىدىغان ۋە يۈزلەر ئاقىرىدىغان ۋە يۈزلەرنىڭكى ئۆزى قارايدىغان كۈنلەرنىڭكى ئۆزىدە بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭكى ئۆزىگە مانا، مۇشۇ خۇشاللىقتىن مانا مۇشتاقچۇ قىلىمىز دەيدۇ. يەنى ئۈمىدلىك بولغان ئادەمنىڭكى كۆزى ئۆزى، ئۇ كۈننىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئاق بولىدۇ. ئۈمىدسىز بولغان، كاپىر بولغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قارىچۇ بولىدۇ دەيدۇ. يەنە دېدى ئاللا تائالا، إن ربك لسريع العقاب وإنه لغفور رحيم. جەزمەن سېنىڭ رەببىڭ ئازابى ناھايىتى ئىتتىكتۇر. مانا خەقنى تۇتۇپ ئىنتىقام ئېلىپ ئازابلاشتا ناھايىتى نېمە قىلىدۇ؟ ئىتتىك. مانا نېمە قىلىدۇ؟ ئۇنى ئازابلايدۇ. جەزمەن ئاللا تائالا يەنە بىر تەرەپتىن نېمىدۇر؟ مەغپىرەت قىلغۇچىدۇر، ھە، رەھىم قىلغۇچىدۇر. ئايەتتە ئىتتىك ئازابلايدۇ، ئۇنداق دىققەت قىلىپ قورق دېدى. ما ئايەتتىن كېيىن، ما تەرىپىدە يەنە إنه لغفور رحيم. ئاللا تائالا مەغپىرەت قىلغۇچى، رەھىم قىلغۇچى ئۈمىد قىپتۇ دېگەنچە چىقىدۇ. يەنە دېدى ئاللا تائالا، إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم دېدى. جەزمەن ياخشى كىشىلەر جەزمەن نېمەتنىڭ ئىچىدۇر، يەنى جەننەتنىڭ ئىچىدۇر. ۋە جەزمەن ناچار كىشىلەر، پاسىقلار، مانا دوزاخنىڭ ئىچىدىدۇر دېدى. ئۇنداق بولغاندىكىن، مانا ئىككىسى نېمە بولدى؟ ئوخشاش ئېلىپ ماڭدى. بىز ئانداق بولغاندىكىن بۇ ساغلاملىق ھالەتتە، مۇشۇنداق چۈشەنچە بىلەن، مۇشۇنداق ئۈمىد بىلەن نېمە قىلىمىز؟ ياشايمىز. ئۇنداق بولغاندىكىن مەن ياخشى كىشى، قۇرئان ئوقۇدۇم، ناماز ئوقۇدۇم، ياخشى ئىشنى قىلدىم، خەقنىڭ ھەققىنى يېۋالمىدىم، گۇناھ قىلمىدىم. ئۇنداق ياخشى كىشى بولغان ھەممە جەننەتكە كىرىمەن. ئاندىن ئۇنى ياخشى كىشى گۇناھ بىر ئىش ئۆتكۈزۈپ، ۋاي، مەن دوزاخقا كىرىپ قالغان، دىققەت قىلىپ، مۇنداق ياشايدىغان گەپ. ۋە دېدى ئاللا تائالا، فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية. وأما من خفت موازينه فأمه هاوية. وما أدراك ما هي نار حامية دېدى. ئەمما بىر كىشىكى، ئۇ كىشىنىڭكى مىزان تارازىسى ئېغىر كىشى كەلگەن، بۇ ئېغىر بولغان كىشى كەلسەك، بۇ ئادەمنىڭ ئۆزى رازى بولۇنغان بىر تۇرمۇشنىڭ ئىچىدە ياشايدۇ. يەنى جەننەتتە. ۋە ئەمما بىر كىشىكى ئۇنىڭكى مىزانى يەڭگىل بولسا، ئۇ چاغىمىزدا بۇنىڭكى ئاساسى نەدە بولىدۇ؟ مەن چۈشۈپ كەتكۈچى نەرسىچۇ بولىدۇ. يەنى ئۇنىڭ كىرىدىغان جايى ئادەمنى چۈشۈپ كېتىدىغان، مانا، ئادەمنى ۋەيران قىلىۋاتىدىغان، مانا مۇشۇ دوزاخنىڭ ئىچىدىچۇ بولىدۇ. ئاندىن كېيىن دەپ ئاللا تائالا، وما أدراك ما هي نار حامية. چۈشۈپ كېتىدىغان نەرسە نېمە دېسە، نېمە بىلەمسەن دەپ ئاخىرىدا ئاللا تائالا دەۋاتىدۇ، نار حامية. ئۇ بىر ئوتتۇركى، ئۇ ھەممە ئادەم نېمە قىلىدىغان، ئۇنى كۆيدۈرۈۋاتىدىغان. مانا مۇشۇنداق نېمىدۇر ئۇ؟ مانا ئوتتۇر دەپ، مانا پەيغەمبەر ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز بۇنىڭغا ئاساسەن بىر تەرەپتىن ئۈمىدتە، يەنە بىر تەرەپتىنچۇ نېمە قىلىپ تۇرۇشىمىز كېرەك؟ مانا قورقۇنچ، يەنى داۋاملىق دەككە-دۈككە جىددىي ھالەتتىچۇ تۇرۇشىمىزچۇ كېرەك. ئاللانىڭ ئازابى كېلىپ قالامدۇ، ئاللانىڭ ئاچچىقى كېلىپ قالغانمىدۇ دەپ. ئەمدى ئايەتلەر بۇ مەنانىڭ ئۆزى ناھايىتى جىق قۇرئانى كەرىمدە. ئۇنداق بولغاندىكىن مانا قورقۇنچ بىلەن ئۈمىد مانا ئىككى ئايەتتە بىر-بىرسىگە يېقىن ئىككى ئايەتتە نېمە قىلىنىدۇ؟ توپلىنىپچۇ كېلىدۇ ئەنە مانا شۇ ئوقۇغان ئايىتىمىزدە. ياكى بىر نەچچە ئايەتلەر. يەنى بىر ئايەتتە ئۈمىد ئايىتى بولسا، ئۇنىڭدا بىر ئىككى ئايەت ئۆتكەندە يەنە قورقۇنچ ئايىتى بار، قورقۇتۇپ مۇنداق ئازابتىن. بىرىڭدە قورقۇنچ بولسا، بىر ئىككى ئۈچ ئايەتتىكى بولدى. ياكى بىر ئايەتنىڭكى ئوتتۇرىسى، يەنى بىر ئايەتنىڭ ئۆزىدە ھەم بىر تەرەپتىن قورقۇنچ، ھەم بىر تەرەپتىن نېمە بار؟ مانا ئاشۇ، إن ربك لسريع العقاب وإنه لغفور رحيم دېگەنچۇ شۇ. مانا مۇشۇنداقچۇ قول كەلدى قۇرئانى كەرىمدە. قۇرئانى كەرىمدىكى مانا خەلقلەرنى تەربىيەلەش ئۇسۇلىدا مانا مۇشۇ دەيدۇ. بىز ئەمدى مۇشۇ يەردىكى ئايەتنى كەلتۈرۈپ قويدۇق. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئەگەر پەرزەن بىر مۆمىن ئاللانىڭكى دەرگاھىدىكى نەرسىنى بىلگەن بولسا ئىدى. ئۇ نەرسە نېمىدىن ئىدى؟ مەن ئازابتىن ئىدى. مەن ئاللانى ئاشۇ كاپىرلارنى ئازابلاش ۋە ئۇ ئاسىي بولغان كىشىلەرنىڭكى ئۆزىنى ئازابلاشتىن بولغان شۇ ئاللانىڭكى ئازابىنى قانداق ئىكەنلىكىنى بىرەر بىر مۆمىن بولغان ئادەم بىلگەن بولسا ئىدى، تاما قىلمايتتى بۇ ئادەم ئاللانى، مانا، تاما قىلمايتتى ئاللانىڭ جەننىتىگە ھېچقانداق بىر ئادەم تاما قىلمايتتى. مەن جەننەتكە كىرىپ قالىمەنمۇ دەپ كۆڭلى كېچىپمۇ قالمايتتى. ۋە ئەگەر بىلگەن بولسا بۇ كاپىر، ئانداق بىر نېمەسىكى ئاللانىڭ دەرگاھىدا رەھمەتتىن. ئاللا تائالانىڭكى ئۆزىنىڭ دەرگاھىدا بولغان رەھمەت بار، يەنى رەھمەت نېمىسى ئاشۇ بىلگەن بولسا كاپىر، ئۇ چاغدا مەن نائۈمىد بولمايتتى، ئاللانىڭكى رەھمىتى ھېچقانداق بىر كىشى نائۈمىد بولمايتتى. ھە، ئۇنداق بولسا مەن جەننەتكە كىرىمەن دەپ مۇشۇنداقچۇ دەپ كېتىتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز قانداق ھالەتتە ياشىشىمىز كېرەك؟ مانا ئۈمىدۋارچۇ بولۇشىمىز كېرەك. بۇ مۆمىننىڭكى بىر سۈپىتى. بۇ مۆمىننىڭ سۈپىتى. ھەتتا كاپىر، بىز بىلىمىز ئاللانىڭ رەھمىتىنى، ئەمما قۇرئان ھەدىس ئارقىلىق. ئۇنداق بولغاندا ئۈمىد قىلغاندىكىن بىز جەزمەن بۇ جەننەتكە كىرىمىز دەپ، ئۇنداق بولغاندا بىز ئۈمىدۋارچۇ بولۇشىمىز كېرەك. يەنە بىر تەرەپتىن قورقۇپ تۇرۇشىمىز كېرەك. مانا مۆمىن بولغان ئادەمنىڭ ئۆزى ئازابنى مانا بىلگەندىكىن بىز داۋاملىق قانداق ئازاب بىلىمىز. مانا يەنە بىر تەرەپتىن قانداق شۇ ئازاب كىرىپ قالامەن دەپ، ئەمدى بۇ ئادەمنىڭ ئۆزى ئوتتا كۆيۈۋاتسا، ۋارقىراۋاتسا، چاقىراۋاتسا، بۇ كۆزىمىزنىڭ ئالدىغا كەلسە، ئۇ چاغدا بۇ مۇغەمبە، ئۇنداق غەپلەتتە ھالەتتە شۇ ياشاشقا بولمايدۇ. ئىككىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، رىۋايەتچۇ قىلىندى دەيدۇ. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى قويۇلسا جىنازىنى، قويۇلۇپتۇ، ئەمدى يۇيۇپ، تاراپ، ئاشتاق قويۇلۇپتۇ. ۋە بۇنى ئەر كىشىلەر ئۆزىنىڭكى گەدەنلىرىنى نېمە قىپتۇ؟ كۆتۈرۈپتۇ. ئەمدى دەپنە قىلىمىز دەپ. ئەگەر بولسا بۇ جىنازىنىڭ ئۆزى ياخشى بولسا، يەنى ياخشى كىشى ئىكەن. دەيدۇ ھېلىقى جىنازە، قەددىمۇنى، قەددىمۇنى. مېنىچۇ نېمە قىلىڭلار؟ ئىشتىك ئاپىرىڭلار، ئىلگىرى قىلىڭلار، ھەم مېڭىڭلار، مېڭىڭلارچۇ دەيدۇ. ۋە ئەگەر بۇ جىنازە ئۆزى ياخشى ئادەم بولمىسا، ناچار، پاسىق ئىكەن. ئۇ چاغدا دەيدۇ بۇ جىنازە، يا ۋەيلەھا، ئەينە تەزھەبۇنە بىھا؟ ۋاي جىنازە، نەگە ئاپىرىسەن بۇ جىنازىنى؟ نەگە ئېلىپ كېتىپ بارىسەن؟ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا ئاڭلايدۇ، بۇ جىنازىنىڭكى، بۇ دېگەن گېپىنىڭكى ئاۋازىنى ھەر قانداق نەرسە، مانا ئىنساندىن باشقا ھەر قانداق نەرسىچۇ بۇنى ئاڭلايدۇ. ئەمما ئىنسان ئاڭلىمايدۇ. ۋە ئەگەر ئاڭلىغان بولسا ئىدى ئىنسان شۇ جىنازىنىڭكى ئاشۇنداق دېگەن كاپىرنىڭ ۋاي نەگە ئاپىرىسە ۋارقىراپ، جارقىراپ قالغان ئاۋازىنى ئاڭلىغان بولسا ئىدى، ھەر ئاينىڭ ھوشىدىن كېتىدۇ ئىنسانلار. ھەممىسى ھوشىدىن كېتىپ، مۇشۇ نېمە قىلىش بىلمەي، مۇشۇنداق ساراڭ قېتىشتەك مۇشۇنداق يۈرىدۇ، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز مانا مۇشۇ ھەدىستە ئىككى خىل كەلدى. بىرسى ئۈمىدۋار بولۇش، چۈنكى ياخشى ئادەم بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا جەننەتنىڭكى باغچىلىرى بولغان بىر باغچىغا بارىمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن مانا بۇ ياخشى ئەمەس ئادەم بولۇپ قالسا قانداق بولىدىكەن يەنە؟ مۇشۇنداق چۈشۈپ بولمايدىكەن. ئۈچىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەننەت يېقىنراقتۇر سىلىنىڭكى بىرىڭلارغا يېقىنراقتۇر، ئۆزىنىڭكى كەشىنىڭكى بوغچىسىدىنمۇ. ئەمدى شىراك دېگەن كەشنىڭكى ئىككى تەرىپى تىل بار ئوتتۇرىدا، تىلنىڭ ئىككى تەرىپىدە ھېلىقى بوغۇش، نېمە قىلىدىغان يىپ بار، يىپنى نېمە قىلىدىغان، يەنىكى ئۆزىنى، ئاشۇ ئىككى قاناتنىڭ ئۆزىنى ئەمدى شىراك دەيدۇ. ئورتاقلاشقان دېگەن گەپ ئەمدى ئىككى پارچە بولىدىغۇ، ئەمدى ئىككى پارچىنىڭكى بىرسى ھەر ئىككىسى شىراك يەنى. شىرك دېگەن ئورتاق، يەنى ئىككى نەرسە دېگەن گەپ. مۇشۇنىڭدىنمۇ بەك نېمە ئۇ يېقىن. مانا جەننەت سىلىنىڭكى بىرىڭلارغا ئۆزىنىڭكى يەنى كىيىۋاتقان ئاش كەشنىڭكى ئىككى تىلىدىنمۇ شۇنداق نېمە ئۇ ئىككى تەرەپتىكى شىراك، پارچىدىنمۇ بەك يېقىن. بۇنىڭدىنمۇ بەك يېقىن دەيدۇ. يەنى بۇ يەردە نېمە دېگىنى ئەمدى بۇ يېقىن دېگىنى شۇنداقلا قىلسا ئەمدى ئادەم كەشىمنى مۇنداق ئالاي يا يىپنى يېشەي يا چىگەي دېسە شۇنداق يېقىن، ھېچقانداق توسالغۇ يوق. يەنى دېمەك، جەننەتكە كىرىمەن دەپ شۇنداقلا قىلغان ئادەمنىڭكى نىيىتى ئاشتاق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مانا بۇ جەننەتكە ئەكىرىدىغان ئەمەللەر ناھايىتى جىق. ناھايىتى نېمە ئۇ؟ جىق. مانا تىلى بىلەن، قولى بىلەن، كۆزى بىلەن، تەپەككۇر بىلەن، ئىبادەت ھەممىسى بىلەن شۇنداقلا قىلسا جەننەتكە كىرىدىغان سەۋەبچۇ قىلغان بولىدۇ. ۋە دوزاخمۇ ئاشۇنىڭغا ئوخشاش. دوزاخمۇ ئاشۇ ئادەم شۇنداق نېمە ئۇ يېقىنكى، ئەگەر بىر ئادەم شۇنداق خاتا ئىشنى قىلسا، تۆۋە قىلماي قىلىپ قالسا، ئۇ دوزاخ كىرىدۇ. شۇنداق يالغان گەپ قىپتۇ، بۆھتان چاپلاپتۇ، شۇ ئاغزىنى مۇنداق مىدىرلىتىپ قويسا بولدى. خاتا گەپ قىپتۇ، قارا چاپلاپتۇ، خەقنىڭ ھەققىنى يېۋەپتۇ، ئىناۋىتىنى تۆكۈپتۇ، توسقۇنلۇق قىپتۇ، ھارام نەرسىنى شۇ يېسە، بۇ ئاسان بىر ئىشقۇ ئەنە. شۇنداقلا قىلسا بولىدىغان گەپ، بۇ دوزاخ كىرىشكە شۇ سەۋەب بولىدۇ. يەنى مۇشۇنداقچۇ نەرسە. ئانداق بولغاندىكىن جەننەتكە كىرىش شۇنداق يېقىن، دوزاخمۇ شۇنداق يېقىن بولغاندىكىن، ھەر ئىككىلا ئىشنىڭكى ئۆزىدە، مانا جەننەتكە كىرىشتە بىز ئۈمىدلىك ھالەتتە بولۇشىمىز كېرەك. دوزاخقا كىرىشتىمۇ، دوزاختىمۇ ئاشۇنداق ئۆزىمىز يېقىن بولغاندىكىن ناھايىتى دىققەتچۇ، دوزاخقا كىرىدىغان ئەمەللەرنى قىلىپ قېلىشتىن بەكچۇ ئېھتىيات قىلىپ، دىققەتچۇ قىلىشىمىز چوڭ كېرەك ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.